सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। ٻيو ڀڳت صاحب جو مثال آ سيکارام صاحب جو. جڏهن ڀڳت صاحب ڀڳتي ڪندي ان کي ٽوپي ملي ان ڇپائي ڇڏي ان کي دک آيو ته پوء جڏهن هو سائين جن ڏي آيو ته مون کي تڪليف آ بيماري آ ڏک آ ته سائين جن چيو ٽوپي ملي مالڪ جي نالي تون منهنجي نالي ڏئي ڇڏ تون انهي وقت ڇپائي ڇڏي شايد مون کي ڪوئي نٿو ڏسي. مان ستگرو کان اوجهل ڪئي آ پر ڪرم پنهنجو ڦل پورو ڪري ڏيندو تنهنجي ڪري جي واپس ڪيان ته صحيح ٿئي. ۽ هن جيئن ٿراپي واري ڏني ان کان بعد هو بلڪل صحيح ٿي ويو. ڀئي مان ڪنهن کي دوکو ته ڏئي سگهان ٿو پر سچي سائين کي دوکو ته ڪونه ٿو ڏئي سگهان. ڦل ته اهو ڏيندو ٻيو مان کي ماڻهو ڇا چوندو ٻيا مان کي ڇا چوندا اهي ته اڃا چوندا ٽوپي توکي سٺي پئي ٿئي اڃا تعريف ڪندا چالاڪي ڏسي ڪري. جڏهن مان پاتي ٻين به تعريف ڪئي ڀئي ڏاڍي سٺي آ. چالاڪي ڏسي ڪري ٻيا تعريف ڪندا پر مالڪ به پنهنجو ڦل ڏيندو. ان کان بعد جڏهن اڳتي ڀڳت صاحب جو جيون هليو ته جيئن ان کي سچي سائين چيو ته جيڪو اٿئي ٻين کي ڏئي ڇڏ، هو ڏئي ڇڏيندو هو. پوء هڪ سيٺ ٽوڪري ۾ فروٽ وغيره وجهي ڪري ان ۾ پئسا سامان رکي ڪري ان کي گهر موڪلي ڇڏيو. جڏهن ان کي گهر موڪليو ان کي گهر ٻڌايائونس ته هن ۾ پئسا ۽ سامان ڪجهه آيو آهي. تو ڀلي صاحب پڇيو ڪنهن موڪليو آ؟ ان کي گهرايائون سيٺ کي. هن چيو ائين نه منهنجو مٺيو ڏاڍو هو. تنهنجي ڪري مان چيو پوء اڄڪلهه گهر موڪلي ڇڏيان ڀئي ٺيڪ آ گهر ۾ استعمال ٿيندو ٻيو جيئن ڏسي ڪوئي نه. تو ڀڳت صاحب چيس چيو تون ته پنهنجي جڳهه تي ڪيو پر تون چيو ڪوئي نه ڏسندو پر هو ڏسڻ وارو سچي سائين ته ڏسندو نه ان کي مان ڪهڙو منهن ڏيندم ان تي منهنجو ڇا ٿيندو اهو ته پنهنجو ڪرمن جو ڦل ڏيندو نه. تنهنجي ڪري مون کي اهڙو ڪم ڪرڻو آهي جيڪو ان جي نظر ۾ چڱو رهان، باقي سنسار کي سڀ هلندو، سڀ مان منهن ڏئي ويندم، ڪجهه به ڪونهي. تنهنجي ڪري هوشيار رهڻ جو مقصد آهي مالڪ کي سامهون رکي ڪري ڪرڻ، ڪرمن جي نتيجي کي سامهون رکي ڪري ڪرڻ. چڱا دک ۽ سک، عزت ۽ رسوائي. نفعو ۽ نقصان، زندگي ۽ موت، اهي انهي مالڪ جي هٿ ۾ آهن. اٿس نه زندگي ۽ موت ۾ ڪڏهن ڪيترا دفعا چاهيندو مان اڃا زنده رهان الٽو موت به ايندو آهي اڄ ڇا ڪندا ڪجهه ڪري نٿا سگهون حساب ڪيون سڄو کڻنداسين نه کڻنداسين اهو ئي پتو نه هوندو ۽ ڪنهن کي ڏسين نه تڪليف ۾، چاهت ۾، موت کي ايترا دفعا سڏيندو آهي ڇڙو اچي، منهنجو موت منهن ڏسڻ لاء به تيار نه هوندي آهي، ڪرهيندو پيو هوندو آهي ته مان مران مڪتي ملي جان ڇٽي.